हमें रिक्वेस्टिंग की रशीद बलोच तो रशीद बलोच आवार के अर्थ सिंह का लापता देशम बाजिया कर और शिशी पद भी संगत देता सोहेल बलोच सोहेल बलोच मन और सोहेल बलोच एक स्कूल तावार था एक सेंटर तावार था यकीन का शाही आज नुकसान देख तो बस दूर है क्योंकि यार आई जिंदे नु मास तो पुछते आए कमरे ते तना नवा त्रुसे गुड़ा एक मर्द में छे नुकसान अच्छे दहशत का दूर तक यार एवडे दूसरा रशीद बलोच छे मर्द में ते पूती बलोच ब्रास से खातिर तुती बलोच मर्द में खातिर हर किस में कुर्बानी दे के खातिर तैयार नुश्की के लिए आज तवा मानदाई करन थी ए रशीद बलो चमा जागे रियाशी अत कहीं मर्दम एक मर्दम ना कहीं मर्दम है था शमीशी पदा कई मर्दम के कई के साबा बतन शी कई स्टूडेंट मरुच डॉक्टर इंजीनियर कई स्टूडेंट शी मरुच सीएसएस पास कर होता और हमेशा रही करा दें की दहशतगर्द गए हमेशा रही तमरुच का बस पता ये जो मौजूदा हुकूमत था क्या चिंक है मौजूदा हुकूमत तथा खैर छंग निगरान हुकूमत ईशान मुच्च तालुक से बलूचिस्तान और ए आर रोच होती है मैं बर दें कि ए आर छंग मर्दम जमा बन फिर तहरी के खातर अब हर छंग मर्दम जमा ईशान तालुक से बियल्ले चबियल्ले थे वो भाई प्यासे थे बियल्ले वाला ये वाला बियल्ले वाला ये बियल्ले वाला तो नजर रखा सर कैशन एक फोटो के जनों का तेमुच लापता ईशान शशिकलर या कैशिक लगा तो दराने का कई दहशत करते और या कि मासूम सी मासूम और हम ये मर्दम लापता तुमने एक रिक्वेस्ट है रियासत का रिक्वेस्ट है पूरा दुनिया भर के मेरे रिक्वेस्ट है कि रशीद बलोच बाजी आप करें तो पूरा बलूचिस्तान है अर्च गवाम के लापता दावा मुझे बाजी शुक्रिया संगत एक लव जी सी माली पूरी रिक्वेस्ट है संगत तक उसे क्लोजिंग की गप शर रिक्वेस्ट है गोस्ता पर रिक्वेस्ट आगे मैं मर्दों ब्याह देना थी 5-10 साल था मैं मर्दों खा था मरोच बलोच रिक्वेस्ट मरोच ईशर रियासत का दरख्वास्त न कर बल्कि रियासत का हुकूमत कि अब मैं मर्दों में ब्याह रहा न तू बलोच अमीर रियासत में अमीर निजाम छपिया का दिशा आरुच कि रियासत ने अभी लगेनू की ना रियासत ने जिंद में आचे था वह खुशी दिशा ला नूमन स्टेज लूटाई नहीं फैसल बलोची पीरे पिसा बैठी ख्याला था निजारा फैसल बलोची बेस So
سمی دین بابا تیری جرأت کو تمام لابدا افراد کو لابدا افراد کو جعلی مقابلوں میں قتل کرنا لابدا افراد کو جعلی مقابلوں میں قتل کرنا لابدا افراد کو جعلی مقابلوں میں قتل کرنا شاہی بے شاہی گواری داویتی خیالاتانا اظہار کرتے تو شمار معلوم دود کے شاہی دلا چھے گوزانے تو شاہی ماں سے دلا چھے گوزانے نکی پلو چنچے مرد ملک تو ماں سنگت دتا تا امی سنگت دتا تا اور شمع رنگ کس معلومی کہ شمع دلا چھے گوزانے تو آتو ماں سے آئی پیدا کنو کہ شاہی دلا چھے گوزانے نکی پلو چنو ماں مانی کے کہتے ہیں نکی پلو شمع مانی کے دور نشنر کشی من پرسین اور شفا گوما یک جاگی یک اسرائیت گوما وقتیا اور نونا نگنشن نکی بلوش دیشن کر دی شرم کو تید بے آیا بے غیرتانی وجہ اسی حکومت شما چیئے داری کی گشن کی نکی بلوشی مردمانی اور دیگر چند مردمی داستن پنچین لا پتان تو ششان چیرے گا معصوم بیانی مدی معصومن اور لیکن نکی بلوشی اما اما خیالان کپن اما اظہاران کپن خدا قسم اما وندہ کدی کسی شفا گوا برون پیشائی خیالانا لیکن نو نیک دیگر گفت من شوشی ماس گوار براس موچ چل یک دیگر پیلی کنین اور ایو چان سلسل چل گئی تین خدا قسم ہر حکومت بھی ہر حساب شمعی کے ساتھ در رکے اتی خدا رمان قسم خدا اینا اتی یک اوٹی یک اتی قدم پراوان زایا جاری مکنے نو دیما کو شما دیگر زبان کنن چشما پت پشتن ایت شما ریاض لگن دی مردم تنن انسان تن دی ایوان تن منی امی اپنی دن نکی بلوچ پنچی مردو میں اور آئی پیس خیر مواد پنچی مردو میں خدا ایک قسم شمارو چپت کی نکی پیلا پتا بھی تا بازار کہتے کی تنازانے لکن بلائی پیس کی خیل دی چچی وجہ یا خاص شنکی بلائی ارمان ہم وجہ آئی ماں سے انتوشن آئی بوار انتوشن لیکن اوٹی اوچانا ای لیڈر رانا ای منافقانا ای شمع خیر خوانا ای دیم پا دیم دیگر ہے پا دام پوش دیگر ہے ایگر پان نیاد کرنی ایت چیم پشما خیر خوانا انتیش چایر لیڈر بی بی و السلام علیکم مہربانی نومن اسٹیج ہے لوٹائنی فیصل بلوچ دراسا کیا بیت کی خیالات آنی سارا بسم اللہ الرحمن الرحیم او مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے او مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس وقت میں جینا مشکل ہو اس وقت میں جینا لازم ہے کتاب سادہ رہے گا کب تک تبھی تو آغاز باب ہوگا کتاب سادہ رہے گا کب تک تبھی تو آغاز باب ہوگا جنہوں نے بستی اجاڑ ڈالی کبھی تو ان کا حساب ہوگا سحر کی خوشی منانے والوں سحر کا تیوا بتا چکی ہے جو آج کا موسم سکون سے گزرا چکے جو کل کا موسم خراب ہوگا ای کل موسم نوشکین مخلوق نہ شکریہ ادا دیوا کہ راسی ایڈ لمت آواز تیرے سر کرے ای شاہ فیصل نہ کنڈن
بسم الله الرحمن الرحيم يقول لمس نوشكينا هواو مشكور كراي دي لمتا هواز سر كرينو ايشا فيصل شاه اسيادنا وسمندس كرا دي 2022 تي كرا ستشكار برو رو کرتا ني نوشكينا بازار اندا پتا کرنے دا يرى يالدار ياسطا نرفي خواوا كدا چنا ني اندس خواسا كرا سن برو در پتا نو نداد اندا پتا خواسا ايادا ني دي اندس ريني داشا فيصل كرا نقوما دسكا دين دروازة شام بن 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 كيايا كنا چنا شام بروي اراسمنا باوا دسكا بيشم ملتا كي مسافري کرنے بچي اننا دردن كرا دارا مار 2022 اللہ پتا مسنوئے آیا یا داریا سلطن ینا خواست کیوا کہ دادے زوخ زوخ دادے الکی انسے کی داریا سلط باز بزدل و ریاست تسی داریا سلط بلوش تن جگڑا کرنے گا چھے بلوش نگر داری تھی سوچ کے ساتھ درک نوری نسل خان نبوس کلات میں سرزمین اسکار بلوش تنو بغیرت تس بتانے بلوش ہمیشہ تینا دشمن ایلتانے بلوش نگر دشمنی نرفی خواسا تو عرف انگریز سامراجن انگریز موتر دیوارت نرف کہ بلوش بغیرت مستن بتانے کنائیب مدوستا شاہ فیصل نظم مدار دھولو بھو دس کا ننہ دردن کہ ہی دس کا نیو کپک آیا دمتا سوچ کا کہ چنان دردن تسے انہیں چھنائے درینو کہ چھوپا چھنا دس کا نبروک کتنے بزدلنگا دشمن کیا یادی دا چھنان اندس خواسا اور ایرچنی کھول کا ادائی تکیوا کہ کھول لمس مارنگ نبروش نے ایشو خیا ایدا کیوا اونا کیا در دچ کہ در ریلی پیشتما نے لمس پی پی ارا کے بلوش نام وقتن دشمن مسونے اورن انا خواست دنوائے انا علماتن پی پی ایم بائی کاج کبو ایسے کہ اسی بزدیلو اسی مارک بش مسونے مارک نبلوش مارک بلوش خلاف میر سراج خان ویسانی نمار واہ یار واہ چھوکا چھنا نیم بش مسونے بلوش نمقابلے کیسا بلوش نمقابلہ کے خیسون اخل خواہے کنیا نا خیسون اخل نا ہمیشہ دا پارا کہ بلوش نمقابلے ہمیں بندہ کرنے کے اراسی پہ غیرت مارے بغیرت بلوش نمقابلے کبھی بھی کرنے کبھا کنائی رو مدوسہ کل مصر ینا خواستے و ریاست دار کی شاہ فیصلے الکی انسی کی دا چھنا سے دا بروں کرتن 2022 سے بازار اچھ جرے
رسول نند سینا پروگرام ہی انداڑے ختم کینا او اینو نوشکی ناوام اندا ظاہر کرے کہ نوشکی تی شعور ارے ارا بندا کبار نوشکی تی شعور اب او دروغ تڑے نوشکی تی اینو شعور ارے بس امت کرو یہ ارا پولیس ہی ننا اوستا دیتی امو پولیس ہی کشو یہ امو پولیس ہی خسو یہ او دا سے درنگ بات اسے دیس دا جو دا سے دیس دیس ان آف دا جو دا کن سالا تا سالا تا سالا تا سالا تا ضرورت مرے صدی تا ضرورت مرے ننے دم دری روی افت ننے دا کا اننگم پت خاموش مرو یف بلکہ اندا خسپین نن دا بلوش تحری کچی اوار مرے عملی طور پر اوار مرے او سنگت تس داڑے کنائیڈ سیت کرے تعلیم نا کہ بلوچ اینو تعلیم خواہے تاکہ او ارا ریاست نا پالے سی کو اوفتے شکست دے دے اوفتے ختم کے بلی دینا علم دے دینا بلوچ علم دے پانے کی تعلیم ارا تعلیم تعلیم نام انتخاب ننے کروئی ننا استاد اک ننا ٹیچر اک ایلو ورا ننا بزرگا کو او ننے صحیح تعلیم دے قومی تعلیم دے بجائے دا نو آبادیاتی تعلیمن دا مزید ننے غلام جوڑ کرنیں گے اوئی اسی وار پدا دینا کلی لوں آتا شکریہ یادا کیوا دا لما ویر تا کندان دا پتا افرادا تا لوائی کی تا کندان او تا شکریہ یادا کیوا کیو بسور دافت تو اوار مسور دافت تو انکو پا مسور دافت توار جوڑ مسور و انشاءاللہ دا کام پت نن اسی پی بلو کچھ سیچی انشاءاللہ نن اوار مرینا اینو اگا صدو بگا انشاءاللہ ہزار مریرا او دا تحریک نمون انشاءاللہ ریاست تولنگ کا پرو او یہ اسی سنگت اس اسٹیج اپ پاو کی اوبرے اسی اناؤنسمنٹ اس کی بسم اللہ الرحمن الرحیم سنگت اک چیچ کرے کس نو است کی اسی لار سرے اسی درد سرے دار دے دالار دے دا اس دے تے انہاں محسوس کرے بالکل دارا کے نہ تیری کے تیری دونوں تیری سب سے سیاسی تیری سب سے ووٹ سے نہ تیری کا فرق دا نہ نہ تیری نہ نہ بے گوائی کا چنا نہ نہ ایڑا دا نہ لوما ارا کے تولو گفت معلوم گفت کنا چنا زندہ ہو یا کس ارا رے کہ زندہ نہ تے جو معلوم گفت ارا وقت کی بندہ بس کئی کہ بندہ نہ جنازہ خوانیں گے کہ اور قدم دے معلوم مرے کہ دا دنیا لے لو دنیا منتقل مس لیکن نن امو بدبخت تا کو امو بلوچستان نا مظلوم کو نن اچ خبر اف کہ ننا چنا قرار کی آیا کس کو نو زندہ ہو مسلمانو کم سے کم معلوم تمہارے کہ نن نماز جنازہ خوانے تے نہ اس تک کشے تیار نہ بس بدبخت قوم اسی کہ اینو داڑے خنین گٹھیو دا پورا نوشکی نے تیتی مخلوق لگانے تھے نا کیمپین آتے تھے سیاسی کیمپین اک چلیں گے تھے اسی چنا ہستا تھے در رسا کہ برے ادا نمائی عرفی ہوں کہ نا چنا بیگوا مسون اینو ہی نے تو برے سلیم دارے روڑ ہے تکن کیو داری آسکتی ہے دارا گا تمونے سلیم کی نیدہ چنا تھی ہے تو والدانا نی الیکشن کینا لیکن اسی دونوں مرد سے نمار دارے سلیم گف صرف تینا سیاسی تینا پیسہ تینا کمیشن تینا اوٹک نما اورا اورا گا برے رہا نمی منت کے رہا نمی زاری کے رہا کہ نمی اوٹے تو نمبر نما چنا تھی کیت کے 70 سال نا سے دا بلوچستان اوشش اٹھے خلی گٹھے ہو بیٹھے گٹھے ہو جب جب شدگی منی گٹھے مسخ شدہ لاش اٹھے منی گو لیکن اینو اس کو انہال منی گا اینو دا تحریک چلیں گٹھے دا تحریک خلاف کئی بندہ گا کوشش کرنے کو کہ دا تحریک نن ناکام کی تاکہ سیاست حکومت تن ریاست تن گراس پیسہ لیں تین اخلو کو بول جو
یہ معذرت خواب آبا بندہ قطن کہ تینا استاد خراب کا پس اگر استاد تینا خراب کی رسی دیس مست خراب کے دا سیاسی کیمپین صف دا نانا نما ایڈو دمگا تا چنا تا دا لاپتا تا جنازہ دا فنگٹی ہوتا دا سیلیکٹ مریرا بریرا پارلیمنٹڈ زنیرا صرف تینا صرف تینا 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 ورانا تینا چنانا پروٹوکول اونا پیسہ اونا یاشی بری برکر ناو کنا دو کدر دن ہوتی خبر آفر اینو بلوچستان تا تاٹی علاقی منسٹر اکتولو کو معذرت کے ساتھ باز اکفارت جان اچکزی دا جان اچکزی اف دا جان کو چکزی دا نا کس دا تاریخ کو اچکزی کن مطلو دا جان کو چکزی دا دنیا نا دسوا جوگئی دا تینا مونے سے اس کائشی شکری کی ورہ رنگٹی کچک ہم ٹھیک ہے دا کچک ہم بطرو ذات سے خیرات کیو تینا دے وہ کچک ہے کچک ہم وفادار اگر رغ سے اس شام نا درے کھولے اگر دیم بندہ زارے پوڑے وکی دا بغیرت نمار وکی نیم کی پر اسی دا ہمو وقت نا کارٹنا تکھنا دے میموری کارڈ اس شاگری تا بٹن خلے را چل چیئے شروع کے دا نمانے دمو دے دا مو کارٹون نمانے دے دا نا تکی ایم پی تین تکی کارڈ لگے بٹن خلے را شروع کے بٹن خل پر بند مرے دا نا دا تینا دوٹی اف دا مذرت کے ساتھ پیم بند آگا تی دوٹی ہے نما ٹیم باز لنگا نما معذرت خو دا ایتت کرو ی اللہ باز ایتا تے لیکن کریٹ تے مجبوری اٹے گلاس نن سنگتا بے ساتھ سیدن بلوچ ایک جیتی کمیٹی نے سیدن نتے کیمپین چلے فیلو ایکس کیمپین دا کیمپین نمبر پور تاؤں کبو او دے چلے وہ دنیا میں سر سب تے نہ میسج اینو پگا سوشل میڈیا نہ دورے اینو پگا جدید ٹیکنالوجی نہ دورے نن تے آواز سوشل میڈیا نہ تھرو پورا دنیا میں سر کے پورا دنیا باور کرائے فیل کے نن اسی مظلوم و محکوم و قوم سے ہوں اور ستر سال نائے نرازی ہے ظلم مننگے گے جنگ مننگے گے ننے خلنگو بٹھنگو مسخ شدہ لاش آج بننگ گٹھے ہوں ایڈ کی ننا جنازہ تے کندہ تے بننگ گٹھے ہوں آیا دنیا نن باور کرائے فیل کے نرازی ہے ظلم مننگے گے دا ظلم من خاطر ہے دا ظلم ختم کرنے کے خاطر ہے نن اسی کیمپین اس چلے فیل گٹھے ہوں بلکہ نن آ رہا کے بلوچ ایک جیتی کمیٹی نہ را کے لیڈر آ کو وہ چلے فیل دا کیمپین ہے نن دا کیمپین مونیر فیل دین وہ کیمپین نے تاٹھی ارا کی لکھوں کا گڑا کرے ہر طرف کے نن مونیر فیل دین ایکس کیمپین ہے ہر کس اسی پوسٹ اس دانا کی تاکہ دنیا ہے دنیا کے اولی کو ٹرینڈ چلے فیل دا دے دنیا باور کرائے فیل کہ بلوچ مظلوم اینو باز ظلم نہ کیے رہے تھے اولی کو نہ نہ اشتے دے مارچ اگینس بلوچ جینوسائیڈ دا تے تے نوٹ کا وہ ایکس کیمپین چلے سے کم دانا اینو بلکہ شام ہے یا سنگتا تا مشورہ کے لئے پگا شام ہے نانا برپورا سے دانا سے کیمپین چلے پھر والدہ نانا سے سپیس اس کنڈکٹ کے لئے تاکہ آرہ سے بزرے تے نہ رائے دا اشتے دا تے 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 دا کیمپین نہ ایلو تے نوٹ کا بھو تے مارچ اگینس بلوچ جینوسائیڈ دا نوٹ کا بوتین تو اور دا نے کیمپین چلے سے ان کو ایرٹ بی کو آئی سٹینڈ ویڈ بلوچ مارچ دا نے کنا نارے خلقن آئی سٹینڈ ویڈ بلوچ مارچ مسٹ بی کو ننا ایسٹینڈ ہے نن یو این ننا ارا کی مرکزی سنگتا کو ننا ارا کی دا وقت ڈاکٹر نارنگ بلوچ نا اولی کو مطالبان نا دے کہ یو این برے دا نے تینٹ ہے نلائز کے کہ بلوچ نزی ہے انتنت جبر مننگ اٹھے تو یو این میں مائفن مخاطر ہے نا سوشل میڈیا کیمپین کے نتا کہ یو این مجبور مرے برے اور دا مظلومیت ننا خف پورے بینے تینٹ ہو رے وہ نا خاطر ہے یو این فار بلوچستان UN فار بلوچستان دادا فالو کین دادا مگے اے لو تے کمنٹ ساتھ کر سکے اور اوڑے نے لاوا لاس نہ آ رہا کہ کیمپین رے اینڈ انفورس ڈس اپیرنس اینڈ انفورس ڈس اپیرنس دادا کیمپین دے چل دے فل تاکہ دنیا دے نوں تے میسج سر کین اینو پگر ٹیکنالوجی نہ دورے صرف اسی کمنٹ اس نہ کین داڑے تو لو کا گھر مشکل تے اگر نن ارادہ بندہ ہو تو ارادہ بندہ چل دے فل تو دابلو تحریک اس مارے کر نو اباس تے ملتن منت وار سنگتا تا خواست دے کہ اراکنانا میل از راتا کو
او آہستہ آہستہ تینا جا جا تا بشمرے رسے چھلو اے تکلیف کے بس والا فیمیلہ کلوف مرے تینا جا جا تا میلہ کیوں گے اسے چھلو نا تین خیال کر سکے خاص کر تینا یلی لمغا